بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. قەلبتىن قەلبكە پروگراممىمىزنىڭكى تۆتىنچى سانىنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگرامما باشلىغان كۈندىن باشلاپ بىز مۇشۇ رامىزان ئېيى كىرىشى بىلەن تا تۈگىگۈچە رەببىم ئۆمۈر بەرسە، ھەر كۈنى بىر تېما بىلەن ھۇزۇرۇڭلاردا بولىدىغانلىقىمىزنى سۆزلىگەن ئىدۇق. ئىنشائاللا، بۈگۈنمۇ تۈنۈگۈن ئېلانىمىزدا بەرگەندەك، مۇھىم بىر تېمىدا توختىلىمىز. ئۇ بولسىمۇ، بۇ ئۈممەتنىڭكى، يەنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزنىمۇ، ئۇيغۇر مىللىتىنىمۇ ھۆرمەتلەپ، شەرەپلەندۈرگەن چوڭ بىر نېمەت، ئىسلامدىن ئىبارەت بىزنى مۇسۇلمانلاردىن قىلىپ، مۇشۇ ئىسلام ئۈممىتىنىڭ بىر پارچىسى قىلىپ ياراتقان ئاللاھقا ئەلۋەتتە چەكسىز ھەمدۇ سانالار ئېيتىمىز. ئەمدى مۇشۇ ئۈممەتنىڭكى باشقا ئۈممەتلەردىن ئالاھىدە پەرقىنى رەببىمىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانىدىمۇ تىلغا ئالغاندەك، كۇنتۇم خەيرە ئۇممەتىن ئۇخرىجەت لىنناس، سىلەر ئىنسانىيەت ئۈچۈن چىقىرىلغان ئەڭ ياخشى ئۈممەت بولدۇڭلار، دەپ شۇنى دەيدۇ. ھەر قانداق ئىنساننىڭ زېھنىگە، كاللىسىغا شۇ ھامان سوئال كېلىدۇ، ئەجەبا بۇ ئەڭ ياخشى ئۈممەت بولۇشىمىزدىكى سەۋەب، ئالاھىدىلىك نېمىدۇ دەپ. رەببىمىز جاۋاب بېرىپ دەيدۇكى، تەئمۇرۇنە بىل مەئرۇف ۋە تەنھەۋنە ئەنىل مۇنكەر. چۈنكى سىلەر ياخشىلىققا بۇيرۇپ، يامانلىقتىن توسىسىلەر. بۇ ئالاھىدىلىكىمىز سەۋەبلىك رەببىمىز بىزنى پۈتۈن ئۈممەتلەرنىڭ ئىچىدىكى ئەڭ ياخشى ئۈممەت قاتارىدىن قىلغان، ئەمدى ئىسلام ئۈممىتىنى. ئەمدى بىز بۈگۈنكى سانىمىزدا ئىنشائاللا مۇشۇ ئالاھىدىلىكىمىزنى، ئىسلام ئۈممىتىنىڭ بۇ ئالاھىدىلىكىنى تېخىمۇ تەپسىلىي ھالەتتە چۈشىنىش ئۈچۈن بۇ مۇبارەك ئايلاردا ئولتۇرۇپتىمىز. پروگراممىمىزنىڭ بۈگۈنكى ئەزىز مېھمىنى ھەممىڭلار تونۇشلۇق بولغان ھۆرمەتلىك ئۇستاز، شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى ئەزاسى، ھۆرمەتلىك ئاتائۇللا خەلپىت ھاجىم تەكلىپ قىلدۇق. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ قەدەم تەشرىپ قىلغانلىقى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. سىلەرگە كۆپتىن كۆپ رەھمەت بولسۇن. ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز يۇتۇب ۋە فېيسبۇك قاناللىرىمىزدا تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرلار ئارقىلىق پروگراممىمىزغا ئالاقىدار پىكىر تەكلىپ بېرىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىكى قاناللىرىمىزغىمۇ ئەزا بولۇپ، كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ بۇ مۇبارەك ئايدا بۇ دۇردانىلەردىن، ئۇستازلىرىمىزنىڭ ئاغزىدىن چىققان پايدىلىنىشىغا ۋەسىلە بولۇشۇڭلارنى ئۈمىد قىلىمىز. ئۇنداق بولسا، ئۇستاز، باشلاپ كەتسەك، بۈگۈن تېمىمىزدا بۇ تېمىنى پاراڭلىشايلى دەپ ئولتۇرۇپتۇق. ئالدى بىلەن كىرىشتىن بۇرۇن بىز رەببىمىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ مۇشۇ يەر شارىدا بىز نۇرغۇن نەرسىنى جۈپ-جۈپ يارىتىقلىق ئەمدى ئاللا. مۇشۇ ھەق بىلەن باتىلنىڭ كۈرىشىمۇ تا ئادەم ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدىن تارتىپ قىيامەتكىچە داۋاملىشىدۇ ئەمدى. مۇشۇنداق بىر-بىرسىگە زىت ئىككى سىنىپنىڭ تەڭلا مەۋجۇت بولۇپ تۇرۇشىدىكى ھېكمىتىنى بىر چۈشىنىپ ئۆتسەك. ناھايىتى ياخشى سوئال بولدى. ساھابە كىراملارنىڭ ئۆزىمۇ قاچان بىر يىراقتىن بىر يېڭى مۇئمىن بولغان كىشىلەر كەلسە، بىر سوئال سورىسا، شۇ ئارقىلىق ئۆگىنىۋالساق دەپ تەمەدە تۇرۇتقان، ئىتتىك بېرىپ سوئال قىلىشتىن تولا سوغۇلۇپ، خاپا بولاپ، خىجىللاپ تۇرۇتقان ساھابىلار باردى. خوش. شۇنىڭ بىلەن باشقا ساھابىلار كېلىپ مەسىلە سورىسا، قالدى ساھابىلار خۇرسەن بولدى. بۇ سوئاللىرىمۇ ناھايىتى ياخشى بىر سۈننىتى رەسۇلۇللا، ساھابە كىراملاردىنكى تۇتقان بىر سۈننەتلىرى ئىھيا بولدى. خوش. شۇنىڭ ئۈچۈن ئاللاغا ھەمدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە سالاۋات بولسۇن. جانابى ئاللا ئەززە ۋە جەللە بۇ ياراتقان كائىنات، مەخلۇقات بۇ ئىككى قىسىم بولىدۇ. بىرسى ھېسسىي، كۆز بىلەن كۆرگىلى بولىدىغان، قولدا تۇتقىلى بولىدىغان مۇنداق مەخلۇقاتلار بولىدۇ. بەش ئەزا بىلەن بىلىنىدىغان. ئىككىنچىسى ئەقلىي، ئەقىلدە تەپەككۇر قىلىپ، ئەقىلدە بىلىنىدىغان مەلۇماتلار بولىدۇ. مەسىلەن، كېچە بىلەن كۈندۈز ئالساق، كېچە بىلەن كۈندۈز كۆزلىرىمىز كۆرۈنىدىغان ئەسەرلەرنى، يورۇقنى، قاراڭغۇنى كۆز كۆرگىلى بولىدۇ. خوش. بۇ ئالەمنى خۇددى بىر تاۋۇز شەكىللىك دەپ پەرەز ئەتسەك، يېرىمى يورۇق بولسا، يېرىمى قاراڭغۇ بولىدۇ. مانا ئىككى قارشى نەرسىنى ئاللا تائالا ۋە تەقەددەس مانا بۇ يەر شارىدا جۇلغاقلىق. ھازىر بىز يورۇقتا ئولتۇرساق، باشقا يەر قاراڭغۇدا. باشقا يەر قاراڭغۇدا بولغاندا بىز يورۇقتا. بىر ئالەمنىڭ ئىچى. ئىككى قارشىنى جۇلغىدى ئاللا تائالا ۋە تەقەددەس. يەنە شۇنىڭدەك ئاللا تائالا ۋە تەقەددەس ئىككى قارشى نەرسىنىڭ ئۆزىنى، مەسىلەن، ئىسسىق، سوغۇق دەيمىز. ئىسسىق بىلەن سوغۇق قارىمۇ قارشى. مۇشۇ كائىناتنىڭ ئىچىدە بىر يەر سوغۇق بولسا، يەنە بىر يەر سوغۇق بولىدۇ. بۇ ئىككى قارشى نەرسە كائىناتلارنىڭ ئىچىدە ھېسسىي مەخلۇقات، كۆزىمىز كۆرىدىغان كائىناتتا كەڭرى ئەمدى. بىرسى ئوغۇل، بىرسى قىز. ھەتتا توكنىڭ سىمىنىمۇ بىرسىدە جالىبە، بىرىدە سالىبە. مەسىلەن، بىرىنى تارتىش قۇۋۋىتى بار توك، بىرسى ئىتىۋېتىش قابىلىيىتى بار توك. مۇشۇ كائىناتنىڭ ئۆزىنىڭ جۈپ ئەمدى. شۇڭا ئاللا تائالا «والشفع والوتر». جۈپ بىلەن قەسەم دەيدۇ. جۈپ، پۈتۈن كائىنات جۈپ بولدى. جۈپ دېگەن بىر-بىرىنىڭ قارىمۇ-قارشىسى بىلەن جۈپلاشقان جۈپلاردىن. ئاندا بولغاندا بۇ بىر-بىرى بىلەن قارىمۇ-قارشى بولغان جۈپلارنىڭ ئۆزى بىلەن مەن قەسەم قىلىمەنكى، مۇشۇنىڭ ئۆزى بىلەن مېنىڭ بارلىقىم، قۇدرىتىمگە دەلىل دەيدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ ھېسسىي كائىناتلارنىڭ مۇھىمدا جۈپ بولغىنىغا قاراپ، مەسىلەن، قۇياش، ئاي، ئاسمان ۋە زېمىن بىر-بىرىنى قوغلاپ ماڭىدۇ. قۇياش، ئايمۇ بىر-بىرىنى قوغلاپ ماڭىدۇ. يۇلدۇزلار كېچە بىلەن كۈندۈز بىر-بىرىنى قوغلاپ ماڭىدۇ. مۇشۇ كائىناتلارنىڭ ئۆزىنى جۈپ ئاللا تائالا ۋە تەقەددەس ياراتقانلىقى، بۇ ئاللانىڭكى بارلىق ۋە بىرلىكىگە ھۆججەت، ماۋۇ بىر تەرەپتىن. ئىككىنچى، ئۇ نەرسىلەر كۆز كۆرگىلى بولمايدىغان، پىكرىمىزدە، ئەقلىمىزدە تەسەۋۋۇر قىلىپ سۈرىتىنى ھازىرلايدىغان ئىككى قارشى نەرسە بولىدۇ. كۇفر بىلەن ئىمان، ھەق بىلەن باتىل، ئادالەت بىلەن زۇلۇم، ھەق بىلەن ناھەق. شۇنىڭغا ئوخشاش. مانا بۇ نەرسىلەرنىڭ ئۆزى ئۇ ئىككى قارىمۇ-قارشى نەرسە. ئاللا ئەززە ۋە جەللە بۇ ئىككى قارشى نەرسىنى، مانا، پەرىشتىلەرنى ياراتقان زاماندا ئىبلىسلەرنى بىللە يارىتىۋەتتى شۇ زاماندا. ئىبلىس بار پەرىشتىلەرنىڭ ئارىسىدا. ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى يارىتىپتى. جانابى ئاللا تائالا ئادەم ئەلەيھىسسالامغا ئىبلىس دۈشمەنلىك قىلدى، ئازدۇرۇشقا قەست ئەتتى. ئادەم ئەلەيھىسسالامنىڭ ئىككى ئوغلى ھابىل بىلەن قابىل قارشىلاشتى. قان تۆكەشتى. شۇ زاماندىن تارتىپ ھالا بۈگۈنكى كۈنگە قەدەر ھەق بىلەن باتىل، ھەق بىلەن ناھەق، ئادالەت بىلەن زۇلۇم بارلىققا كەلگۈلۈك. راست يالغان بىللە داۋاملىشىپ كەلگۈلۈك، ھەق بىلەن ناھەق داۋاملىشىپ كەلگۈلۈك. دەۋرى قىيامەتكىچە بۇ يەنە كۇفرى ئىمان، ھەق بىلەن ناھەق، ئادالەت بىلەن زۇلۇم داۋاملىشىدىغان نەرسە. ئەمدى بۇ ئىككىنىسىنى ئاللا تائالا قانداق ئىجاد قىلدى؟ مۇشۇنداق ئىككىسى تەڭ يارىتىپ، بىزنى مۇشۇنداق جەڭگە دەسلەپتە ئاللا بىل-پىل، يەنى دەرھال ئاينداق قىلىپ قارشىلىشىپ ياشاشقا ياراتتىمۇ دېسە، ئاللا دەسلەپتە بىزنى جەننەتكە ياراتتى. جەننەتتە ياشاڭلار بەندەم، مەن سىلىگە ئازاب قىلمايمەن، مەڭگۈ راھەت بېرىمەن دەپ ياراتتى. ئەمدى ئاللا بىزنى جەننەتكە يارىتىپ قويغاندىن كېيىن، ئىنسانغا ئاللا ئۇنىڭ يول كۆرسىتىش ئۆزىنىڭ پەزلى رەھمىتى. ئەقىل بىلەنمۇ تاپسا بولاتتى ئەسلىدە. لېكىن ئەقىل ئۆزى بىر كەمتۈك نەرسە بولغاچقا، گاھى ئەقىللا تاپالمايدۇ. شۇڭا بۇنىڭغا ياردەمچى قىلىپ ئاللا تائالا «فَأَلْهَمَهَا فُجُورَهَا وَتَقْوَاهَا»، ئىنساننىڭ ياخشى يامانىنى ئاللا تائالا ۋە تەقەددەس بىر تەرىپىدىن شەيتان ئۇنىڭغا دۈشمەنلىك قىلىپ ئازدۇرىدىغان، بىر تەرەپتىن ھەققە يېتەكلەيدىغان مالايىكە پەرىشتە ئىلھام قىلىپ تۇرىدىغان قىلدى. ئىنسانغا بىر قۇۋۋەت بەردىكى، ياخشىنى تاللاپ، ياخشىنى قولغا ئېلىشقىمۇ قۇۋۋىتى بار، كۈچى بار. يامانلىقنى تاللاشقىمۇ كۈچى بار. قىزىل گۈل ئالسىمۇ ئاتۇ، تىكەن ئالسىمۇ ئاتۇ. قايناق سۇ ئالسىمۇ ئاتۇ، سوغۇق سۇ ئېلىپ ئىچسىمۇ ئىچەلەيدۇ. قايسىغا قۇۋۋىتىنى ئىشلەتسە، شۇنىڭغا ئىشلىتەلەيدىغان بىر قۇۋۋەتنى ئاللا ئىنسانغا ئاتا قىلدى. ئەمدى ئىنسانلارنىڭ ئۆزىگە ئاللا جەننەتنى ياراتقاندىن كېيىن، بۇ ئىنسانلارنىڭ ئۆزى جەننەت تەرىپىنى تاللىماي، يەنى ھابىل بىلەن قابىل ئۇرۇشقاندىن تارتىپ، يەنى جەھەننەمنى، ئىبلىستىن تارتىپ جەھەننەمنى تاللايدىغان بەندىلەر بولدى. مۇشۇنداق مەخلۇقلارنىڭ دۇنياغا كېلىشى بىلگەچكە، جەھەننەمنى ئاللا ياراتتى. ئەسلى ياراتقاندا ئاللا بىزگە جەننەت ياشاشقا ياراتتى. «وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونِ». سىلى مەندە ئىگەڭلارنى تۇتۇپ، جەننەتنى ئېڭلا دەيدۇ ئاللا تائالا. بىزگە شۇنداق قىزىل گۈل، ئاجايىپ كاتتا باغنى، دۇنيادا ئوخشىشى يوق بىر باغنى كۆرسەتسە، بىز ئىنسان زور بىلەن تىكەننى، ئۆزىمىز زور بىلەن تىكەننى تاللاغلىق، قىزىل تاشنى تاللاغلىق، ئوتتا تاللىغان ئىنسانلار. شۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا ۋە تەقەددەس ئىنساننىڭ ئۆزىگە بىر جەھەتتىن ئىنساننىڭ قەلبىدە ۋىجدانىي غۇرۇر ئاتا قىلدى. ئۇ ئىنسان قانداق ئىنسان ئۇ دېسە، ھەقىقىي زاكاۋىتى بار. ھېلىقى ئەقلىي تەپەككۇرى قۇۋۋىتى يۇقىرى ئىنسانلارمۇ ھەققىنى تاللايدىغانغا، باتىلنى ئۆچ كۆرىدىغانغا. ئاللا بۇنداق ياراتتى. بۇنىڭغا ياردەملىشىپ، جانابى ئاللا تائالا ۋە تەقەددەس ئۆزىنىڭ رەھمەت پەزلى بىلەن ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ سەييىدىنا مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قەدەر ئاسمان ئۈستۈنكى ئالەمدىن كىتاب چۈشۈرۈپ بەردى. ئەمدى بۇ كىتابلارنىڭ ئەڭ ئاخىرىسى قۇرئانى كەرىم بولدى. قۇرئانى كەرىمدە جانابى ئاللا تائالا ۋە تەقەددەس بىز ئۈممىتى مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ دەۋرىدە كەلگەن پۈتۈن ئىنسانىيەتكە نىسبەتەن ئۇلۇغ قۇرئانى كەرىمنىڭ ئۆزىدە بىزلەرگە ئاشۇ بىزنى جەننەتكە ياراتقان يەرگە يول باشلايدىغانغا نۇرغۇن پەرمانلارنى قىلىپ، ادع إلى سبيل ربك بالحكمة والموعظة الحسنة، فاصدع بما تؤمر وأنذر عشيرتك الأقربين. مۇشۇنىڭغا ئوخشاش بىر نەچچە ئايەتلەردە ئىنسانلارنىڭ ئۆزىنىڭ ئاشۇ ھەق تەرىپىگە مېڭىشىغا، باتىلدىن ناراق تۇرۇشقا، ئادالەت بىلەن ياشاشقا، زۇلۇمدىن ناراق تۇرۇشقا چاقىرىق قىلىڭلار، دەۋەت قىلىڭلار دەپ قوبۇل قىلغانلارنى ئەۋۋەل بىزنىڭ دائىيىمىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى بۇيرۇدى. ئۇندىن كېيىن ۋارىس بولغانلارنى ئاللا تائالا بۇيرۇپ، قۇرئاننىڭ روھىغا ئەگەشكەنلەرنى چوقۇم باتىلنىڭ ئۆزىنى ئاجىزلاشتۇرۇش، ھەقنىڭ ئۆزىگە ياردەم بېرىشكە ئاللا تائالا ۋە تەقەددەس بۇيرۇدى. ئەمدى بۇ ئىككى قارشى نەرسىنى، بۇ جۇلغاشقا بىرى ئاللانىڭ قۇدرىتىنىڭ، كۈچىنىڭ بارلىقىغا دەلىل دېدۇق يۇقىرىدا. بۇنىڭغا چوقۇم ئاللاغا بولغان مەھەببىتىمىز كۈچىيىدۇ بۇنىڭغا. ئىمانىمىز كۈچىيىدۇ بۇنىڭ پايدىسى. ئىككىنچى بولغان پايدىسى نېمە دېسە، ئاشۇ ياخشىلىق، ھەققە ياردەم بېرىپ، باتىلنى ئاجىزلاشتۇرۇش، ئادالەتكە ياردەم بېرىپ، زۇلۇمغا قارشى تۇرۇش ئۈچۈن جەننەتنى تېپىش. ئاشۇ بىزنى ئاللا ياراتقان ئەسلى ھېكمەت، بىزنى جەننەتكە ياراتقان ئاللا. ئاندا زورلا ئازابلىۋالغىلى، دۇمبالىۋالغىلى ياراتماقلىق. بۇ ئىنسانلارنىڭ تەبىئىتى، ئۇ بىر ئۇرۇۋالسام خۇماردىن چىقىپ كېتىدىغان، بۇزۇپ كەتسە، زۇلۇم قىلسۇن، نان يېگەندە، گۆش يېگەندەك خوش ئۆتكەن ئىنسانلار بار. ئەمما ئاللا تائالا ۋە تەقەددەس رەھمى قىلىشنى خالايدىغان رەھمان سۈپەتلىك، رەھىم سۈپەتلىك زات ئۇ. شۇڭا «إن رحمتي سبقت على غضبي»، مېنىڭ غەزىپىمدىن رەھمىتىم بۇرۇن دەيدۇ. جانابى ئاللا تائالا ۋە تەقەددەس نېمە ئىش قىلىش ئۈچۈن بىزنى مۇشۇنداق ئىككى قارشى ھەق بىلەن باتىلنى دۇنياغا بەرپا قىلىپ قويدى؟ نېمە ئۈچۈن جىنايەتمۇ بوپتۇ، خاتالىقمۇ بوپتۇ، ساۋاب ئەمەلمۇ بوپتۇ دېسە، بۇنىڭكى سەۋەبى ئاللا تائالا ۋە تەقەددەس مۇشۇ ھەقنى ياردەم بەرگەن، باتىلغا قارشى چىققان، ئادالەتنى كۈچلەندۈرگەن، زۇلۇمغا قارشى تۇرغان ئىنسانلارنىڭ دەرىجىسىنى بەلەن قىلىش، مەرتىۋىسىنى ئۈستۈن قىلىش، بۇ ئارقىلىق ئۇلارغا جەننەت بېرىش. ئىككىنچىدىن، دۇنيانى ئىسلاھات قىلىش ئاللا تائالانىڭ ئەسلى ھېكمىتى، غەرىزى. ئاللا تائالا دۇنيانىڭ ئۆزىنى ئىسلاھ قىلىشنى مەقسەت قىلغان. ئىفسادنى ئاللا چەكلىگەن. «لا تفسدوا في الأرض». زېمىندا بۇزۇقچىلىق قىلماڭلار دەيدۇ. ئىسلاھ قىلىڭلار دەيدۇ. مۇشۇ سەۋەبتىن بۇ ئىسلاھ قىلىش نېمە بىلەن بولىدۇ؟ ياخشىلىققا بۇيرۇش، يامانلىقتىن توساشتىن ئىبارەت ئۇلۇغ بىر ئىبادەتنىڭ ئۆزىنى بەندىلەر ھاسىل قىلىپ، ئاللانىڭ ئىمتىھانىنى ئۆتەپ، بۇيرۇغۇپ، ياخشىلىققا بۇيرۇپ، يامانلىقتىن توسقانلىمۇ، ئاشۇ جەننەتنى تېپىۋېلىش، بۇنىڭغا ئەرەشكەنلەرنىڭ ئۆزىمۇ ئاشۇ ياخشىلىقنىڭ ئۆزىدىن يېنىپ، ياخشىلىقنى قىلىپ، يامانلىقتىن يانغاندىن كېيىن، ئۇلارمۇ جەننەتنى تېپىۋېلىش، ئاخىرەت ئېتىبارى بىلەن. دۇنيا ئېتىبارى بىلەن ئۆزىنىڭ قەلبىنى نۇرلاندۇرۇش، ئەمەلىي ھەرىكىتىنى ئادالەتلىك قىلىش، ئەخلاقىنى ياخشىلاش، خالىق بولغان ئاللا بىلەن بولغان ئالاقىسىنى چىڭىتىش، مەخلۇق بىلەن بولغان مۇئامىلىسىنى ئادالەتلىك قىلىش. مانا مۇشۇنداق بىر گۈزەل خىسلەتلەرنى ئاللا تائالا بەرپا قىلىش ھېكمىتى بىلەن بۇ ئىككى قارشى نەرسىلەرنى دۇنياغا بەرپا قىلىپ قويۇش، ئاللا تائالا ۋە تەقەددەس بىزلەرنى بۇ سىناق بىر ئىمتىھان ئالەم بولغانلىق سەۋەبتىن، مۇشۇ ئىمتىھاندىن ئۆتەپ تاللانغان بەندىلەرنى دۇنياغا چىقىش. شۇڭا بىز بۇ ئىككى قارشى نەرسىگە كېلىش ئارقىلىق ئۈممىتى مۇھەممەد پۈتۈن ئۈممەتتىن ياخشى بولدى. شۇڭا جەننەتكە قىيامەت كۈنىسى كىرگۈزگەندىمۇ جەننەتنىڭ يېرىمىنى بىر مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئۈممىتى ئىگىلەيدۇ. جەننەتنىڭ يېرىمىنى ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ كەلگەن پەيغەمبەرلەرنىڭ قەۋمى ئىگىلەيدۇ. بۇ نېمىگە دېرەك؟ مانا مۇشۇنداق ياخشىلىققا بۇيرۇپ، يامانلىقنىڭ ئۆزىدىن چەكلەپ، شۇ ھەقنىڭ ئۆزىگە قارشى تۇرۇپ، ھەقنىڭ ئۆزىنى قوللاپ، ھەققە ياردەم بېرىپ، باتىلنى ئاجىزلاشتۇرۇش، باتىلنىڭ ئۆزىنى كۈچسىز قىلىش، مۇشۇنداق جەھەتتىن بولغان بىر ئالاھىدە خىزمەتكە ئېرىشىۋېلىش، ئالاھىدە بىر ئەمەلگە ئېرىشىش، بۇنىڭدىكى ھېكمەت مۇشۇنىڭدىن ئىبارەت. ئاللا ئەلەم. خوش، خوش. بىسساۋاب. ئاللا رازى بولسۇن. ئەمدى ئۇستاز، مۇشۇ يەردە ئەمدى ياخشىلىققا بۇيرۇپ، يامانلىقتىن توسۇش، بۇنىڭ ئەھمىيىتىنى بىراز تىلغا ئالدىم. تېخىمۇ بەك ئىچكىرىلەپ كىرسەك ئەمدى. بۇ نېمە ئۈچۈن مۇشۇنچىۋالا مۇھىم؟ بۈگۈن بولۇپمۇ ئەمدى، ئەپسۇسكى، مىڭلارچە ئەپسۇسكى، بۈگۈن جەمئىيەتتە، ياق، ھەممە ئادەم، سېنىڭ خەق بىلەن نېمە ئىشىڭ بار، ئۆزۈڭنى بىلىپ ياشىمامسەن؟ ئۇ ئەركىنلىكى، ھەتتا بۇ بۈگۈنكى زاماندا ئائىلىلەرگىچە بىر ئائىلىدىكى ئائىلە باشلىقى ئاتا-ئانىمۇ ئۆزىنىڭ پەرزەنتىگە، «بۇ مېنىڭ ئەركىنلىكىم، بۇنداق يۈرۈش تۇرۇشۇم» ياكى بىر نەرسە دەيدىغان، بۇ جاۋابنى قىلالايدىغان سەۋىيەگە كەپ قېلىقلىق ئەمدى بۈگۈن دۇنيا. مەيلى سۆز ھەرىكەتتە بولسۇن، ئىسلامغا بۇ ئۇدۇل كېلىۋاتامدۇ، كەلمەيۋاتامدۇ، ياكى يۈرۈش تۇرۇشتا بولسۇن، بۇ مېنىڭ تام پۈتۈنلەي ئەركىنلىكىم بۇ، دەپ ئۇنداق گەپلەرنى ھېچ ئاڭلىمايدىغان شەكىلگە ئەمدى كەپ قېلىقلىق ئەمدى بۈگۈن. بۇ ئىشنىڭكى شۇنچىۋالا مۇھىم بولۇشى، نېمە ئۈچۈن مۇشۇنچىۋالا مۇھىم، بۇنى بىراز بىر چۈشەندۈرسەك ئەمدى. ئەمدى بۇ مۇھىم بولاشتا بىز دۇنيا خەلقى بىر كېمىگە ئوخشايمىز. بىر كېمە مىساللىق. ئاللا تائالا ئەسلىدە، مەسىلەن، باتىلدا ماڭغانلارنى قۇياش شارىدا، ھەقتە ماڭغانلارنى ئاي شارىدا يارىتىشقا قۇدرىتى بار. ئانداق قىلمىدى. باشقا، باشقا پلانېتلار. باشقا پلانېتتا ياراتسىمۇ يارىتىدۇ. ياكى ئاللا تائالا ئالەمنىڭ ئاشۇ تاۋۇز كەسكەندەك ئوتتۇرىنى كېسىپ، يېرىمىدا باتىللىنى، يېرىمىدا ھەقنىنى ياشايدىغان قىلىۋاتسىمۇ قىلىۋاتىدۇ ئاللا تائالا. بۇنىڭمۇ قۇدرىتى. ئانداقمۇ قىلمىدى. ئاللا تائالا ۋە تەقەددەس، مەسىلەن، قىيامەتكىچە كېتىدىغان زاماننىڭ بەش ئايىغىنى بىرنى بىلگۈلۈك، ئۆلچەگلىك ئاللا. قاپ ئوتتۇرىدىن كېسىپ، 4000 يىلغىچە ياخشىلىق كەلسۇن، يەنە بىر 4000 يىلدا ئەسكىلىك كەلسۇن دەپ بۇرۇۋاتسىمۇ بۇرۇۋاتىدۇ. ئۇنىڭغىمۇ ئاللانىڭ قۇدرىتى بار. لېكىن ئاللا تائالا ئانداق قىلمىدى ئەمدى. ئانداق قىلماي ھەممىمىزنى شۇ بىر ئەسىردە ياخشىسىمۇ بار، يامىنىمۇ بار. يەر شارىنىڭ ئىچىدە ياخشىسىمۇ بار، يامىنىمۇ بار، ئوبدىنىمۇ بار، ئەسكىسىمۇ بار، ئارىلاش. بىر-بىرى بىلەن ماجىرالىشىدۇ، بىر-بىرىنىڭ ئۆزى بىلەن نېمە قىلىشىپ تۇرىدۇ. مەسىلەن، ماسلىشىدىغان يەردە ماسلىشالايدۇ، كېلىشىدىغان يەردە كېلىشىدۇ، كېلىشەلمەيدىغان يەردە قارشىلىشىدۇ. مۇنداق ھالەتتە ياشاشتىكى سەۋەب ئەمر مەرۇپ، نەھى ئەنىل مۇنكەرنىڭ ئۆزىنىڭ ناھايىتى مۇھىم بولۇش. بۇ ئىبادەت بىزنىڭكى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۈممىتىگە مەخسۇس بېرىلگەن بىر ئىبادەت بۇ. ئەمدى مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئۈممىتىگە مەخسۇس بولغان بۇ ئىبادەتنىڭ ئۆزىنىڭكى مۇنداق ھالەتتىكى مۇھىم بولۇشتىكى سەۋەب نېمە دېسە، ئەمدى بۇ ئارىلاش بولغاندىكىن ئېزىپ كەتكىلى ئاران تۇرىمىز ئەمدى. نېمىشقا؟ زامانىمىز بىر، ماكانىمىز بىر، بەزىمىزنىڭ تىلىمىز بىر. مۇنداق تۇرۇپمۇ ئېزىپ كېتىدىغان، خاتالىشىدىغان ئىش بار. ئەمدى بۇنداق ئىنسان خاتالاشقىلى ئاران تۇرۇتقان بۇنداق بىر جەمئىيەتتە ياشىغاندىكىن، ئىنساننىڭ ئۆزىنى بىر-بىرىنى خەۋەر بېرىپ تۇرۇش. بۇ ناھايىتى ياخشىلىققا بۇيرۇپ، يامانلىقتىن چەكلەپ تۇرۇش. ئەينى شۇ بىزنى ئازدۇرۇۋېتىپ، بەزى ئەۋلادلىرىمىزنى، مەسىلەن، يا ئۆزىمىزنىڭ ئەتراپىدىكىلەرنىڭ ئېزىپ كېتىشىنى توساپ تۇرۇشنىڭ ئۆزىنىڭكى، ئېزىپ كېتىشتىن ساقلاپ قېلىش نەقەدەر مۇھىم ئەمدى. شۇڭا بۇ خىزمەت ناھايىتى مۇھىم خىزمەت. نېمىنى ساقلايدۇ؟ بىرسى دىنىمىزنى ساقلاپ بېرىدۇ. ئەقىدىمىزنى ساقلاپ بېرىدۇ. ئەخلاقىمىزنى ساقلاپ بېرىدۇ. مۇئامىلىمىزنى ساقلاپ بېرىدۇ. بىزنىڭكى ھاياتىمىزنىڭ ئۆزىدىمۇ ناھايىتى ياخشى، مەسىلەن، مۇسىبەت كەلسە سەبرى قىلالايدىغان ياكى مۇسىبەتنىڭ ئۆزىگە قۇتۇلۇشنىڭ چارىسىنى ئىزدىيەلەيدىغان مۇنداق ھالەتتە ئاللا تائالا ۋە تەقەددەس دىنىمىز ئارقىلىق بىزنى ساقلاپ قوغداپ بېرىدۇ. شۇ ئەمر مەرۇپ، نەھى ئەنىل مۇنكەر قىلىشنىڭ ئۆزىنىڭ مۇھىملىقى مەيلى دىن، مەيلى شەرىئەت، مەيلى ئەقىدە، مەيلى ئادالەت. بۇنى بەرپا قىلىش. زۇلۇمنى ئۆچۈرۈپ تاشلاشقا پايدىسى بار. بەندىلەرنى زالىملىقتىن توختىتىشقا پايدىسى بار. ئەگەر مۇشۇ نەسىھەتنىڭ ئۆزى بولماي قىلىدىغان بولسا، زالىم زۇلمىسىنى قىلىۋېرىدۇ. خوش. شۇ يامانلىقتىن توساپ، ياخشىلىققا بۇيرۇش ئارقىلىق زالىمنىڭ قولىنى توساش يەنى. شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە دېدى ھەدىستە دېسە، «ئۇنسۇر زالىمەن ئەۋ مەزلۇمەن.» زالىمغىمۇ ياردەم بەر، زۇلۇم قىلىنغۇچىمۇ ياردەم بەر دېدى. يا رەسۇلاللا، زۇلۇم قىلىنغان ئادەمگە ياردەم بېرىمىز. بىز ئۇنىڭغا يەندە يانتاياق بولاپ كۈچىمىزنى چىقارساق ياردەم بەرگەن بولىمىز. ئەمدى زالىمغا قانداق ياردەم بېرىمىز يا رەسۇلاللا دەپتى. زالىمنى توختا زالىم. يا قولىنى تۇتۇۋالىسىلەر، ياكى توختا زالىم دەيسىلەر، ياكى قايتۇرما زەربە بېرىسىلەر. مۇشۇ ئارقىلىق زالىمنى توختىتىش بولىدۇ. يا قول ئارقىلىق، يا ئېغىز ئارقىلىق. مانا بۇ زالىمغا بەرگەن ياردەم ئۇ تېخى. خوش بولسا زالىملار زۇلۇم قىلىشتىن باشقىلار توساپ قويغانلىقىدىن ئىنتايىن مەمنۇن بولۇپ تېخى رەھمەت ئېيتسا. چۈنكى ئۇنىڭ مەڭگۈلۈك ئازابىدا قانچىدىن قانچە زالىم بولغانسېرى تېگىگە چۈشىدۇ جەھەننەمنىڭ. يەڭگىلراق زالىملار تېپە قەۋىتىگە چۈشسە، ئەشەددىي زالىم ئەڭ تېگىگە چۈشىدۇ. شۇ سەۋەبتىن بۇ بىزنىڭ ياخشىلىققا بۇيرۇپ، يامانلىقتىن چەكلەش خىزمىتىنىڭ ئۆزى، بۇنىڭ بىر قىسمى نېمە دېسە، زۇلۇمنى توختىتىش. مەسىلەن، ئائىلىدە زۇلۇم بولاپ قاتقاشنى توختىتىش، ئەۋلادلار ئوتتۇرىسىدىكى زۇلۇم بولاپ قېلىشنى توختىتىش، تىجارەتچىلەر ئوتتۇرىسىدىكى زۇلۇمنى توختىتىش، دۇنياۋى خاراكتېرلىك خەلقلەر بىلەن چوڭلار ئوتتۇرىسىدا بولغان، مەسىلەن، بىر مىللەت بىلەن يەنە بىر مىللەتنىڭ، بىر دۆلەت بىلەن يەنە بىر دۆلەت ئوتتۇرىسىدا بىر-بىرىگە زۇلۇم قىلىش، بىر-بىرىگە تاجاۋۇز قىلىش دېگەندەك ھەر تۈرلۈك زۇلۇملارنىڭ ھەممىنى چەكلەيدىغان دىن بۇ. شۇڭا بۇ ياخشىلىققا بۇيرۇپ، يامانلىققا چەكلەش دۇنيانىڭ ئۆزىدە مۇشۇنداق بىر ئەھمىيەتكە ئىگە. ناھايىتى خەلقلارنىڭ ئۆزىنى، ئىنسانىيەتنىڭ ئۆزىنى توغرا بىر كۆڭلى ئارامىدا ياشاتتۇرۇشقا، بۇ دۇنيالىقتىمۇ ئارامىدە، قىيامەت كۈنىسىدىمۇ ئارامىدە، مەھشەر كۈنىسىدە ئاللاھنىڭ نەزىرىدىمۇ ئارامىدا ياشاشقا، راھەتلىك ياشاشقا ھەقىقىي پايدىسى بار ئۇنىڭ. شۇڭا مۇنداق مۇھىم ئۇ دەپ تونۇساق بولىدۇ. خوش. كۆپ رەھمەت. ئەمدى مۇشۇ ئىلگىرىكى قەۋملەرنىڭكى ھالاك بولۇشىنىڭ سەۋەبلىرى. ئەمدى ئىلگىرىكى قەۋملەرنىڭ ھالاك بولۇش سەۋەبلىرى، ئەمدى خىلمۇ خىل سەۋەبلەر بار بۇنىڭكى. سەۋەبلەرنى تەكشۈرگىلى ئولتۇرساق، كۆپ سەۋەبلەر بار. بۇنىڭ ئىچىدىكى شۇنچە بىرسى. بىر سەۋەب، ئۇ قايسى دېسە، ياخشىلىقنىڭ ئۆزىگە، يامانلىقنىڭ ئۆزىدىن چەكلەش دەيدىغان بىر غۇرۇر، ۋىجدان بولمىغان سەۋەبتىنمۇ ھالاك بولغانلار بار. يامانلىقتىن توسمىغانلىق. كانوا لا يتناهون. كانوا لا يتناهون عن منكر. ئۇلار، يەنە بىر ئايەتتە، لولا ينهاهم الربانيون والأحبار. شۇنىڭدەك ئۇنىڭ ئالىملىرى، خەلقى يامان يولدىن توسمىغان، ياخشىلىققا بۇيرۇتقان ۋىجدان، غۇرۇر ئۇلدا قالمىغان، مۇشۇنداق بىر سەۋەبلەر بىلەنمۇ ھالاك بولاپ كەتتى. بۇنىڭ ئەڭ بىز ئۆرنەك ئاتقان مىسالغا، مەسىلەن، نۇھ ئەلەيھىسسالامنىڭ ئايالىنى ئالدى، پەيغەمبەرنىڭ ئايالى شۇ. خوش. بۇ پەيغەمبەر نۇھ ئەلەيھىسسالام 950 يىل يەر شارىدا بارمىغان ئىقامىتى تەبلىغ قىلىپ. ئىمان ئېيتقان ئادەم يا 40 يا 80. ئەرەشكە ئادەم. ئەمما ئايالى، نۇھ ئەلەيھىسسالامنىڭ ئايالى ئاشۇ كۇفر ئەقىدە، شىرك ئەقىدىدە، بۇددىستلىقتا تۇرۇۋەردى. ئەمما ئۇ نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قۇتۇلدى، كېمىگە چىقىپ، بالىلىرى قۇتۇلدى. ئەمما ئايالى ھالاك بولاپ كەتتى. ئوغلى ئەمەسمۇ؟ ئوغلىمۇ ھالاك بولدى. ھە. ئەمما ئايالىمۇ ھالاك بولدى، مەسىلەن. ئۇمۇ ھالاك بولغۇچىلارنىڭ قاتارىدا، ئوغلىمۇ ھالاك بولغۇچىلارنىڭ قاتارىدا. نېمە سەۋەبتىن بىر پەيغەمبەرنىڭ ئائىلىسىدىن بىر بالىسى، ئايالى، بۇلار نېمىشقا ھالاك بولاپ كەتتى دېسە، خاتالىقنى توساشقا ياردەملەشمىدى. ئېرى شۇنداق خاتالىقنى توساۋاتسا، ئايالى توسمايدۇ. چۈنكى ئۇ زاماندا ئۇ ئىنسانلارنىڭ ئۆزىدە كۇپۇرى كۆپ بولغاچقا، ئەمدى شۇ چاغدىكى شەرىئەت نۇھ ئەلەيھىسسالامنىڭ كاپىر بىلەن توي قىلىشتىن چەكلەنگەن ئايەت يوق زامان ئەمدى. شۇ سەۋەبتىن خوتۇنى مۇشرىك ئۇ. مۇشرىك بولغاندىكىن بۇددىستلارغا ياردەم بەردى، نۇھ ئەلەيھىسسالامغا ياردەم بەرمىدى. زالىمغا قارشى تۇرغان كىشىگە ياردەم بەرمەي، زالىملارنىڭ سېپىدە تۇرىدۇ ئەقىدىسىدە. كاللىسى ئاشۇ ئۆيدە شۇ بولسا، نۇھ ئەلەيھىسسالام ئۆيدە بار. لېكىن بىر قاتتىن زالىملار بىلەن بىۋۇلاپ، نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زالىمغا قارشى تۇرسا، ئەيەردە ھەمكارلاشمىدى. زالىمغا قارشى تۇرمىدى. مۇشۇ سەۋەبتىن ھالاك بولاپ كەتتى. لۇت ئەلەيھىسسالامنىڭ ئايالى، لۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئايالىمۇ بالىلىرى بىلەن پەرىشتىلەر كەلدى. قەۋملەر ئۆيگە بەسەپ كىيدى. بەسەپ كىيگەندە دەرھال چىقىۋېتىڭلار دېدى. لۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋاي چىقىتەيلى دەپ ماڭدى. ھېچكىم كەينىگە قالمىسۇن، كەينىگە كىم قالسا شۇ بىللە ھالاك بولاپ كېتىدۇ قەۋمى بىلەن دەپتى. لۇت ئەلەيھىسسالامنىڭ ئايالى ئاشۇ قەۋمىگە قالىدۇ. ۋاي ئىسىت، بۇ ئادەملەر ھالاك بولاپ كەتكىلى قوپتۇ دەپ، زالىم تەرەپكە يان باساتتى. بۇرۇنمۇ يان باساتتى. ئاخىرسىدا يەنە زالىم بىلەن كۆڭلى ئەشەدە قالدى بۇنىڭكى. شۇنىڭ بىلەن ئۇ لۇت ئەلەيھىسسالام پەيغەمبەرنىڭ ئايالى تۇرۇپ ھالاك بولدى. نېمە سەۋەبتىن ھالاك بولدى؟ زۇلۇمغا قارشى تۇرۇش خىسلىتى يوق، ۋىجدانى يوق، غۇرۇرى يوق. ئۆزىنىڭ ئېرىگە ئاسىيلىق قىلدى ئۇ. بىرىنچىدىن ئاللاغا ئاسىيلىق قىلسا، ئىككىنچىدىن ئېرىگە ئاسىيلىق قىلدى. مانا مۇشۇ لۇت ئەلەيھىسسالامنىڭ ئايالى، نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئاياللىرىنى ئاتقان بولساق، زۇلۇمغا قارشى تۇرمىغانلىقىنىڭ سەۋەبى بىلەن، ئاشۇ خاتا ئىشلار بولاپ كەتسىمۇ، شىرك ئەقىدە، بۇددىست ئەقىدە دېگەن ھەر تۈرلۈك خاتا، ناھەقچىلىقلار بولسا، ئاي ناھەقچىلىققا تەربىيە، ئۆڭۈپ تەربىيە تۈتۈلۈش پەيدا بولمىغان، يا ئۇنىڭغا قارشى تۇرمىغان، بەلكى ئاشۇنداق ياخشىلىققا بۇيرۇۋاتقان، يامان توسقان پەيغەمبەرگە ئاسىيلىق قىلغان، خائىنلىق قىلغان. شۇڭا ھالاك بولاپ كەتتى. پىرئەۋن دەيلى ئەمدى، مىسىرنىڭ زات ئەزەمەتلىك پادىشاھى، دۇنياۋى داڭقىسى بار زالىم ئەمدى. بۇ پىرئەۋننىڭ ئۆزىنىڭ ئايالى ئاسىيە خېنىمنى ئاتقان بولساق، بۇ ئاسىيە پىرئەۋننىڭ ئۆزىدە ھەر ئاشۇ نېمە ئىش قىلايسا قىلالايدىغان ئەركىن خانىم ئەمدى، پادىشاھنىڭ ئايالى بولغاندىكىن. ئاشۇ ئىمانىنى ساقلاپ، مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۆزىدىكى ئىمان ئېيتقانلارنى پىرئەۋن بىر قاتتىن ئازابلىغۇلتىغان زاماندا، ئايال ئىمانىنى ئاشكارىلىدى. سەن مۇشۇ بىر ئادەمنىڭ رەببىم ئاللا دېگەنگىمۇ مۇنداقمۇ قىيناش بارمۇ؟ دەپتۇ، ساڭمۇ مۇشۇلارنىڭ قاتارىدىنما سەن؟ مانا مۇشۇلارنىڭ قاتارىدىن دېدى. يان، يانمىساڭ سېنىمۇ ھالاك قىلىمەن دەپتۇ. مەن ھەرگىز يانمايمەن دەپتۇ. ئاتقا سۆرىتىپ ئۆلتۈردى. لېكىن ئۆلە ۋاقتىدا تىرىك تۇرغۇزۇپ، جانابى ئاللا ئەززە ۋە جەللە ئاسىيە خېنىمنى جەننەتكە باشلاۋەتتى. دېمەك، ئاۋۇ ئۆزى زالىمنىڭ ئارىسىدا تۇرسىمۇ، زالىمغا نارازىلىقىنى بىلدۈرۈپ، ھەققانىيەتتە بولغان پەيغەمبەرنىڭ سېپىگە قەلبى بېرىلىپ، ئاخىرى ئەمەلىي ھەرىكىتى بىلەن خىزمەتكە ئۆتكەنلىكى ئۈچۈن ئاسىيە خېنىم ۋاپات تاپقاندا جەننەتكە باشلاندى. ئۇ شەكسىز ئەھلى جەننەت ئايال ئەمدى. پەيغەمبەر خەۋەر بەردى. ئاسىيە جەننەتتە دەۋاتتى. ئەمما پەيغەمبەرنىڭ ئايالى بولغان ھېلىقى نۇھ ئەلەيھىسسالامنىڭ ئايالى ۋە لۇت ئەلەيھىسسالامنىڭ ئىككى ئايالى. ئاۋۇچۇ دېسە، ئاشۇنداق خاتالىققا قارشى چىقمىغانلىقى ئۈچۈن، خاتالىقنى توسمىغان، بەلكى خاتالىق قىلغانلار بىلەن كۆڭلى خوش، راھەت، شۇلار بىلەن ھەمكارلاشقانلىقى ئۈچۈن نېمە بولاپ كەتتى؟ پەيغەمبەرنىڭ ئۆزىمۇ كۇپايە قىلالمىدى ئۇلارغا، ياردەم بېرەلمىدى، بەلكى ھالاك بولدى. دېمەك، ئەمدى بۇ دۇنيا بىر كېمىگە ئوخشايدۇ. ياخشىلىقنىڭ ئۆزىدىن بۇيرۇپ، يامانلىقتىن توساپ تۇرسا، بۇنىڭكى نېمىسى، پايدىسى نېمە دېسە، پايدىسى دۇنياغىمۇ ئامانلىق، دۇنياغىمۇ بەرىكەت ئېلىپ كېتىدۇ. ئەمما ئاشۇنداق ئىش بولماي، خاتالىقنى توساپ تۇرمايدىغان، زۇلۇمغا توساپ تۇرمايدىغان، بۇنداق ئەھۋال بولاپ قالغان بولسا، بۇنىڭغا شېرىكلىشىدىغانلار ئاۋۇپ كەتسە، ئاللا تائالا ۋە تەقەددەستىن ئازاب ئوقۇبەت كېتىدۇ. خوش، خوش. كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئاخىرىدا قىسقا بىر شەكىلدە بۇ ئەمەل، مۇشۇ ياخشىلىققا بۇيرۇش، يامانلىقتىن توسۇش ئىشى ئالىملارغىلا خاسمۇ ياكى ھەر بىر مۇسۇلمان قىلىشى كېرەكمۇ؟ قىلغان ۋاقتىدا قايسى ئۇسلۇب بىلەن قىلىش كېرەك؟ بۇ ياخشىلىققا بۇيرۇش، يامانلىقتىن چەكلەش ئىككى قىسىم بىلەن بولىدۇ. بىرسى، ئۆزى بىلىپ بولغان مەسىلە بىلەن باشقىلارنى بۇيرۇش، چەكلەش بىلەن بولىدىغان بىر ھۆكۈم. خەۋەر يەتكۈزۈپ قويۇش ئارقىلىق بولغاندەك. ئىككىنچىسى، ھەر قانداق بىر مەسىلىگە ھۆكۈم چىقىرىش. بۇ ئارقىلىق بولىدۇ. ئەمما كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللادىن ھۆكۈم چىقىرىش ئارقىلىق ماۋۇ توغرا، ماۋۇ خاتا دەپ يېڭى بىر مەسىلىلەر پەيدا بولسا، بۇ يېڭى مەسىلىلەرگە ھۆكۈم چىقىرىش بۇ ئالىملارغا خاس. بۇنى مۇجتەھىد ئۆلىمالار قىلىش كېرەك. ئۆلىمائى كىراملار ھەقىقىي ئاشۇ قۇرئان ھەدىستىن ھۆكۈم چىقىرىشقا قابىلىيەتلىك، شەرتلەر توشقان بۇنداق كىشىلەر ھۆكۈم چىقىرىپ، مەسىلىلەرنىڭ توغرا خاتالىقىغا بۇ قايتىش كېرەك. ئەمما قالدى خەلق شۇ ئۆلىمالارنىڭ، مۇجتەھىدلارنىڭكى چىقارغان ھۆكمىگە ئېتىبار بېرىپ، شۇنىڭغا سەمئەن ۋە تائە بويسۇنۇش كېرەك. ئەمما ئومۇمەن ئۆز ئالدىغا ھۆكۈم قىلدىم دەپ، قۇرئانى كەرىم ۋە ھەدىسى رەسۇلۇللانىڭ ئۆزىدىن قالايمىقان ھۆكۈم چىقىرىپ، شەرئىگە ئۇيغۇن كەلمەيدىغان قىلسا بولمايدۇ. شۇڭا بۇ مۇجتەھىدلارنىڭكى ۋەزىپىسى. يېڭى مەسىلىلەرگە ھۆكۈم چىقىرىش. خوش. ئەمما نامازدا مانچە پەرز بار، تەھارەتتە مۇنداق ئالغۇلۇق، ماۋۇ ھارام، ماۋۇ ھالال، ئېنىق بولاپ بولغان مەسىلە بار ئەمدى. جەمئىيەتتە ھەممە ئادەمگە مەشھۇر بولاپ بولغان مەسىلە. يا بىز ئۇ خاتالاشقىنى يا بىزنىڭ بالىمىز، يا ئايالىمىز، يا قوشنىمىز، يا ئاغىنىمىز. بۇنداق ئەھۋال بولاپ قالغان بولسا، بۇ ۋاقىتتىكى بىر-بىرىمىزنى ياخشىلىققا بۇيرۇپ، يامانلىقتىن چەكلەش ئەر ۋە ئايالنىڭ ئۈستىگە ئۆلگۈچى پەرز. ھەممە ئادەمنىڭ ئۈستىگە زۆرۈر. بۇ ۋەزىپە، ئۇلۇغ ۋەزىپە. چۈنكى ئەڭ ياخشى ئۈممەت بولدۇڭلار دېگەننىڭ ئىچىدە ئەرمۇ بار، ئايالمۇ بار، ئالىممۇ بار، تۈركمۇ بار، يەنى ئىلىم ئوقۇمىغان كىشىلەرمۇ بار. ھەممەيلەن ئەڭ ياخشى ئۈممەت تۇتىمىز. شۇنىڭ ئۈچۈن مەيلى ئالىملەر بولسۇن، مەيلى ئالىم بولمىغانلار بولسۇن، ئۆزىمىزنىڭ ئاياللىرىغا، بالىلىرىغا، قول ئاستىمىزدىكى پادىلارغا، تامامىسىنىڭ بىزنىڭ كۈچىمىز يېتىدىغان يەرنىڭ ھەممىسىگە نەسىھەت قىلىش ھەممىمىزنىڭ گەدىنىگە پەرز بۇ. ئالىملارغىلا ئارتىپ قويۇشقا بولمايدۇ. ئاللا، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىس شەرىپتە، مەن رەئا مىنكۇم مۇنكەرەن فەليۇغەييىرھۇ بىيەدىھى، فەئىن لەم يەستەتىئ فەبىلىسانىھى، فەئىن لەم يەستەتىئ فەبىقەلبىھى، ۋە زالىكە ئەزئەفۇل ئىمان. بىر ئادەم بىر خاتا ئىشنى كۆرگەن بولسا، قولى بىلەن توسسۇن، قولى بىلەن توسالمىسا، ئاغزىدا توسسۇن، ئاغزىدىمۇ توسالمايدۇ، ئاغزىدا توسسۇن، يا ئۆلتۈرۈۋاتىدۇ، يا تۈرمىگە ئەبەدىي سولىۋاتىدۇ بولسا، دىلدا نارازى بولسۇن دېگەن. ئانداق بولغاندا، ئۇ ياخشىلىققا يامانلىقتىن توسسۇن، قولى بىلەن توسسۇن، ئاغزى بىلەن توسسۇن دېگەندە رەسۇلۇللا ئالىم بولسۇن دېگەننى شەرت ئەتمىدى. پۈتۈن مۇسۇلمان. پۈتۈن مۇسۇلمان. قانداق مۇسۇلمان، مەيلى ئەركەك، مەيلى ئايال مۇسۇلمان بولسۇن، ھەر قانداق مۇئمىن مۇسۇلمان، مۇئمىن مۇئمىننىڭ ئەينىكى، بىر-بىرىمىزنىڭ كەمچىلىكىنى كۆرسەك، تۈزىتىپ قويۇش بىزنىڭ زىممىمىزگە قويۇلغان لازىم ۋەزىپە. شۇنى بىر كىمدىن ئاڭلىساق، مەسىلەن، ھەتتا ئۆزىمىزدىن تۆۋەن ئادەمدىن ئاڭلىغان بولساق بىر نەسىھەتنى، ساي ئاڭلىغاندەك، ئاينداق قوبۇل قىلىشىمىز كېرەك. ياكى ھەتتا ئاڭلاپ باقمىغان نەسىھەتتىكىدەك شۇنداق رەھمەت ئوقۇپ ئاڭلىشىمىز كېرەك. جازاكاللا خەيرەن. ئاللا قوبۇل قىلسۇن. ئاللا ياخشى مۇكاپات بەرسۇن دەپ. شۇڭا ھەممىدىن بىزگە نىسبەت بىر ئادەم بىر ئادەمگە، «ۋاي، ئاللادىن قورقسا» دېگەن نەسىھەتنى قىلىنسا، ھەممىمىز سەللەمنا دەپ بەك خۇرسەن بولۇشىمىز لازىم. ئاللادىن قورق دېگەن گەپ. بۇ بىزگە نىسبەتەن قالىماققا ئاللادىن قورق دەپ تەنقىد بولغان بىلەن، ئالاھىدە كاتتا نېمەت ئۇ. بىزنىڭ ئاقىۋىتىمىزنى خەرۋاتقان، جەھەننەمدىن خەرۋاتقان. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇدەك ساھابىلىرىمۇ ئىتتەقىللا، ئاللادىن قورق دېگەنغۇ. شۇڭا سىلى بىزدە ئادەمگە ئاللادىن قورق دېيىش ھەقلىق. ئەمما تەنە قىلىش، بىر-بىرىنى توسۇۋالدىم دەپ ئابرۇيىنى چۈشۈرۈش، ئىناۋىتىنى چۈشۈرۈش، مۇنداق سۇيىقەست بولاپ قالغان بولسا، ھېلىقى ئام جامائەت قىلسۇن، ئالىملار قىلسىمۇ، بىر-بىرى بىلەن مازاقلىشىش، بىر-بىرى بىلەن جېدەللىشىش، بىر-بىرىنى خامسۇندۇرۇش ئۈچۈن قىلىشقان بولسا، ئاللا ئۇنىڭغا ئەجىر بەرمەيدۇ. خوش، خوش. ئەجىر بەرمەيدۇ. ھەقنى ھەق قىلىش، باتىلنى باتىل قىلىش نىيەت بولۇش كېرەك. ئاللا رازى بولسۇن. سىلىدىنمۇ ئاللا رازى بولسۇن. كۆپتىن كۆپ رەھمەت، ئاللا. سىلىگىمۇ كۆپ رەھمەت. ئاللا ھەممىمىزگە ئەجىر بەرسۇن. ئامىن، ئامىن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ بۈگۈن تۆتىنچى سانىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرايلى. رەببىم ئىنشائاللا بۇ ۋەز-نەسىھەتلەرنى، بۇ دۇردانىلەرنى توغرا چۈشىنىپ، توغرا شەكىلدە ئەمەل قىلىشقا ھەر بىرىمىزنى مۇيەسسەر قىلسۇن. بۇ گۈزەل مۇبارەك ئاي ئىچىدە مۇشۇنداق گۈزەل ئەمەللەرنى تېخىمۇ كۆپلەپ قىلىشقا ھەر بىرىمىزنى مۇيەسسەر قىلسۇن. ۋە بۇندىن كېيىنمۇ، رامىزاندىن كېيىنمۇ يەنىلا شۇ توغرا يولدا ئازماي، تالماي دەيمىزغۇ، ئاشۇنداق گۈزەل شەكىلدە رەببىمىزگە ئۇچراشقىچە بىزنى مۇستەھكەم قىلسۇن دەيلى. ئامىن. ئىنشائاللا، رەببىم ئۆمۈر بەرسە، ئەتە يېڭى بىر ساندا كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرىكاتۇھۇ.